مو تا آخر مو از تو گپ زدی، نام از تو ره ما هیچ پرسان نکدم. محمد ایوب چنگیزی. محمد ایوب چنگیزی. کو شمو تا دی پس ازی کوه امی خرخطا و عبدالعلی عبدال خیلی ناما می‌گیره نه، اگر ویدیو اش توخ دشید. خرخطا، سه شاخا، انجیر دره و یک دنه دیگر هم گرده والا میگه، ما اور نمیگم نام شی. خو گرده چیز خیلی میگه. خو عبدال اگر توخ کنه ایر خبره، کوتل گرده چیز میگه. ما مابین پاکستان مطلب نمایندگی کدم. از بعد انٹرنیشنل ایران ما، آذربایجان هم رفتم، ترکمنستان هم رفتم. مطلب چهار کنٹری ما علاوه پاکستان نمایندگی شی کدم. د مختلف جای که رفتین اگو ٹایٹل هم برای پاکستان جیت کدین؟ بالکل، ما مطلب برونز میڈل قد ورلڈ چمپین نمبر 2 ما، مطلب د ایران مقابله ما بود، آذربایجان والا بود، بسیار زبردست ماشاءالله خوب فایٹ شد. ما کوارٹر فاینل قد ازو پیدا دم. بیننده عزیز، د محله عباسیه ششتم. چقدر خانه ها بال رفته عزیزای دل. شاعر موگه که من سرور و سالارم، هزاره بود نامم، شاهین کوهستانم، هزاره بود نامم. عزیزای دل، زمان چنگیز خان یا قبلای خان و هلاکو خان، مردم ها خیلی در سر کوهای بلند امو قرارگاه یا جای نظامی خوره یا بود و باش شی زیادتر سر کوها بود، مثل یک شاهین واری که تمامی از او شهر زیر نگرانی شی مو بود نه. دیگه ما مزینجی تیر می‌شدم، د پالوی مه کسته یک دنه بوته، در بابت ازو بوته هم شاعر گفته، موگه دانی درگه بشینم دیق و دلتنگ، مردم موگه که خورده دانه بنگ، نه بنگ داشتم نخوردم دانه هش را، رفیقم رفته و خلقم شده تنگ. اینجی د دان ازی خانه یک دنه بوته بنگ سایه کده، بسیار یک خوب شه. بنگ را کسایی که د حیدرآباد قدمگاه مولا یا ایسن اوسن رفته شه، ضرور یک دفعه اوش کده بنگ ټپ موشه، یا قد آو یا قد هلکه شیر گډ نه، نوش جان مونه و یک خورده مدهوش مونه. موگه خواستم بنگ بخورم نیشه و مدهوش شوم. دوستای عزیز، اینجا آمدم استاد کسته، اینا کوهپیمایه، زیادتر کوه موره، یعنی کوه خود شی یک قدر آدم را فٹ میله. سر شمو چند دیره کوه مورین؟ ما ماشاءالله یک 18، 20 سال موشنم، 20 سال لگاتار بالکل کمی کار ما. مطلب از مو یک یوٹیوب ٹیم دری، علمدار ایڈونچر ایسوسیشن. خو. آن تقریبا از مدت 14 سال او درو مطلب اکٹیو هم. خو از نام مطلب می‌ترین، امروز هم بچا برنامه دره، هم هفته یک چهار دفعه، پنج دفعه برنامه دره. کو شمو تا دی پس ازی کوه امی خرخطا و عبدالعلی عبدال خیلی ناما می‌گیره نه، اگر ویدیو اش توخ دشید. خرخطا، سه شاخا، انجیر دره و یک دنه دیگر هم گرده والا موگه، ما اور نمیگم نام شی. خو گرده چیز خیلی موگه. خو عبدال اگر توخ کنه ایر خبره، کوتل گرده چیز موگه. شمو قنجغه عبدالعلی عبدال هم د او سالا که بود، برار شوکت ارباب هم اگو کوه رفتین؟ بالکل، بالکل، ماشاءالله او ټیما اونا بسیار زیاد اکٹیو بود. مو د حساب اسپورتس او ټیما باکسینگ بازی می‌کردم. او ټیم ما رفته بودم، زیاد مو رفتم، او ټیما مو رفتم، مگر ای تر که د آلی موری د ای اکٹیویٹی نبود. او ټیم ینگ بوده. او ټیم ماشاءالله که مطلب او وخت گفته شم، وخت مطلب جوانی دیگه خود شی معلوم دیوانی یه نه دیگه. دیوانگی. سر چقدر خوب شد عزیزای دل، ما قنجغه یک اسپورتسمن روی درو شدم، یعنی که باکسر هم استه اینا. شمو وقتی که باکسینگ بازی می‌کدین، فقط د لیول بلوچستان بازی کدین یا انٹرنیشنل لیول هم رفتین؟ ما مابین پاکستان مطلب نمایندگی کدم. از بعد انٹرنیشنل ایران ما، آذربایجان هم رفتم، ترکمنستان هم رفتم. مطلب چهار کنٹری ما علاوه پاکستان نمایندگی شی کدم د باکسینگ. آدم باید فخر کنه، بگه که قومی آزره شاهین مانند علی، پر غیرت غیرت پسند علی، سر مو منټی موشه و خم نموشه، تا زنده باشه سربلند علی. مردم از مو تا زنده باشه، این متر سربلند، مست ملنگ که امروز د نام سید چیز د استرالیا فایٹ داشت، نام شی؟ سید آصف آغا. سید آصف آغا. شاید ما قنجغه ازو یک 20 تاریخ ما فلایت مه، شاید 20 تاریخ اگر ما رفتم د هر کونه استرالیا که بود، ما قنجغه ازو ملاو میشم. مو امروز که سید آصف آغا میچ برد یا تورنمنت برد که کوله آزرگی ره بله سر خو ایشت، او کسته سید آصف یک خود شی نیه. یک نماینده، بالکل. او یک نماینده قوم هزاره های جهانه. سید آصف آغا، I love you. اینمی رقم keep it up، پیش برو عزیز دل. خب، سر شمو د مختلف جای که رفتین اگو ٹایٹل هم برای پاکستان جیت کدین؟ بالکل، ما مطلب برونز میڈل قد ورلڈ چمپین نمبر 2 ما، مطلب د ایران مقابله ما بود، آذربایجان والا بود، بسیار زبردست ماشاءالله خوب فایت شد. ما کوارتر فاینل قد ازو بایددم، مگم بسیار زور بود. هان، ماشاءالله او بسیار دیگه مگم چمپین بود. ما خبر نبود، ما آخری فایت ختم شد، از بعد مر گفته باشه که ورلڈ چمپین استه ای. هان، بس ماشاءالله خوب. تو او رو خلاصه بین دی، تو کنجغه یک کوه که روی دروی بوده، تو که او رو د کوارتر فاینل بایددونیه، د کوارتر فاینل رسیدون چی بسیار سخته. بسیار سخته. ما خیلی مابین ایشیا بود دیگه، مابین ایشیا تقریبا ما یعنی سیمنه فایت ما قد ازو آدم آمد. دو فایت دیگه شی مطلب ما بود، اونا رو بردم، ایران بردم، ما چیزا رو بردم، یعنی سریلانکا رو، ای هر دو رو ما بردم. از بعد چهارم فایت، سیم فایت بردم، دو فایت بردم، سیم فایت قد ازو آمد. ماشاءالله خوب مطلب بازیگر بود، واقعی مرم مزه داد، او رم مزه داد که واقعی بردو بختو گفتش مابین گیم ایسایه. استه، هر دو نفر نو برا. حریف آدم که استرانگ، او امو میچ یا فوتبال هر چیز باشه یا سنوکر هر چیز باشه، او لذت درم مزه میده. اگر حریف گفته بچه که ټوس باشه، او یک طرفه میچ کیف نه، نه. واقعا. آدم کس گیر حریف خو ټپ مخرم مزه میده، چای میدان جنگ باشه چای باکسینگ باشه. بیشک. ما مابین آرمی بودم، یک دفعه یک استاد ما میڈیا والا پرسان کد که مطلب برای تو زیاد کده مشکل فایت کدام بود؟ ما گفتم از تمام زیاد سخت برای ما فایت کس اناڑی یه. اناڑی یه. گفتم مطلب قد کھلاڑی که ما مایم، مطلب قد ټنشن ندارم، بای بدم ببرم اوش مسئله نیه، مطلب فایت مشنه. قد اناڑی از خاطر مطلب یک مشت که اگر شاو بلگه، خوب سے خوب آدم را ما دیدم، مطلب خوب جوانا را ما دیدم، یک مشتی اناڑی کلٹی شده. انٹرنیشنل ورلڈ چمپین بوده، یک مشت زده انفٹ کده شدم. فهمیده؟ اوتر ما ازو چیز ترس مخوردم. شکر الحمدلله همی قص که فایت کدم از دست اناڑی، مطلب یعنی کوشش کدم. خاص کر ما یک فایت هم د چمن بود، بسیار قد یک آدم امزوالا مر برابر کده بود دیگه، بسیار زور دیگه. ما همی قص دیر که فایت کدم، گفتم یک آدم من اون روی دروی شده بود که واقعی ما قد ازو بسیار د آخری چیز را زدم، ما د تکنیک خو شی زدم، د زور نه. زور ماشاءالله او آدم بسیار تکړه بود، وزن شی هم زیاد بود از ما. شمو د چمن ام اینجی یگو تورنمنت بود بازی کردین؟ آن، بایی تورنمنت آل بود، آن، بوز خاطر آل بلوچستان بودن. مطلب ما برای رفته بودم، برای بچار برده بودیم. بعد اونجا ما یک دنه گفت که بیا مطلب اینجا یک مقابله شما هم کنین. ما گفتم بابا چیکار، نموشنه. گفت نه، بیا. باز او قدرتی او آدم که بود بسیار ماشاءالله هم کار تندور مکد، هم خمیر والا، ماشاءالله آن تکړه. باز او دیگه بسیار زور شور که است اونا زیاد چیزا کده بود که جذباتی کده بود. بیچاره دیگه نفهمید خود خو. مطلب ما جذباتی شده بودم واقعی که مطلب فایت دیگه، روی دروی آدم حریف که مایه. او باکسر بود یا؟ نه نه نه، او کم بود، مطلب باکسینگ بازی کده یک ماه 2 ماه وری بود. ولی تو گفتی که اونو رقم نفرات د مشت خو نمفهمه کجا دیه، اونا آدم را بد اوگار منه. بالکل. ما گفتم ازو خاطر به شکر الحمدلله امونجا مطلب ما او بچه ره که استه مطلب کلٹی کدی؟ نه نه، مطلب کلٹی ما تکنیکل پوائنٹ، ما کوشش مکدم، ما کلٹی والا نبود. اوگار نکنی؟ نه نه نه، کوشش از ما بود که تکنیکل پوائنٹ بگر بس. خالی می‌زدم. اگر کیمرامین از مو یک شاٹ اونجا بگیره، مو استاد میشه که خداحافظی کنی، اینا رهیه. سلامتی. که نوشیو آن بیخم زی بنگ است، یعنی بنگ دیگه. این بعد که موگه آقا یاسین، یعنی می بنگ خو. خب، بیننده عزیز، سر کس رهیه قد رفیقای خو د کو. شمو از اینجی پلان درین که تا کجا ره برین سر؟ ما خیر د بس پای چارشاخ دیگه. پای چارشاخ. اونجی شاو میشین؟ نه نه، صبح می شاو تا 11، 12 بجه شاو واپس مایم. پس ماین؟ آن، واپس مایم. تاریک نمیشه رود؟ نه نه، هیچ مسئله نیه. اونجا برای از مو مطلب تمام چیز سهولت داره، تارچ مارچ داره، مطلب چیز میزه داره. ماشاءالله روشنی شهر هم است نه، بس خوبه، او قص تاریکی نیه مشنه که مطلب آدم ننگرنه پیش پای خو. از بارشا بعد یا بارش کے بعد رفتین اونجا؟ زیاد رفته. د بارشا خو ماشاءالله ایتر به خدا بینگرنین شمو بس میگین واقعی. امزی خاطر خو اینال دیده مطلب دمزی گرمی کی موره. 3، 4 بجه روز که است بسیار گرمی نه. امزو خاطر این ماشاءالله خوب سرسبزه. دل آدم موشنه که واقعی که بوری یک انجوای کنی دیگه. ای کاش وقت از ما من که ما یک روز قدی سر مرفتم. دوستا، د مابین ازی گلیا یا کوچه های میرآباد هزاره تاون چی یک استعدادها، چی یک تلنت ها پرته و آدم روی دروی نمشه کنجغه شی. امروز مو یک جای د اوگل یک مریض رای بدی، کنجغه ازینا ما روی دروی شدم. اینا بسیار کونه پلیر هم بوده و اینا کوه پیما هم استه. مو تا آخر مو سو گپ زدی، نام سر ما هیچ پرسان نکردم. محمد ایوب چنگیزی. محمد ایوب چنگیزی. عزیزای دل، اگر ویدیو را کسای توخ کد، امکان داره ازی محله ازی بچه زیاد تو رو بشناسه. نمی‌شناسه پورا، مطلب ماشاءالله از آزره چی که مطلب مابین ما زیادتر مابین آزره نه، از بار مر مطلب مردم زیاد می‌شناسه. مو چرا که از آن مطلب کار از مو که استه قد بار است، قد درون ما نبودم. همیشه که بودم مابین از او کم فایت کدم، ما زیادتر فایت از ما د بیرو بودم. دیگه ما زیاد وقت سر نمی‌گیریم که اینا رهی، رفقای شی انتظاره. Thank you, sir. انشاءالله. ما شمور چای مطلب صلاح ده. نه، مو خنی کاکای ری، اینا کس یک مریض دره، د او گلم زوم بری. آره سر، تنک یو. خوشحال شدم، خوشحال شدم سر، خوشحال شدم. خداحافظ، خداحافظ، خداحافظ سر. د ای روزا سفر مایی نمایی، د مریابا چکر مایی نمایی، د مریابا چکر مایی نمایی. دلم بلد تو بند از بند جدایه، او بندی دل جگر مایی نمایی، او بندی دل جگر مایی نمایی. خدایا کشکی حال احوال تو بایه، بی بلغه یک دفعه میس کال تو بایه، بی بلغه یک دفعه میس کال تو بایه. بلده دیگا غدر دلسوز شده تو، بلده از من کشکی او بال تو بایه، بلده از من کشکی او بال تو بایه. خانه تو سری خرتاره دیده ما، عاشق تو ده انتظاره دیده ما، عاشق تو ده انتظاره دیده ما. نمیتانم ده غربت ما گذاره، دیده ده پیش تو مایم ما دوباره، دیده ده پیش تو مایم ما دوباره، دیده ده پیش تو مایم ما دوباره، دیده ده پیش تو مایم.